condition مالتها وشلون بتسوق وبتستخدم. عندنا هاي سيارة كامري، البامبر يحتاج تبديل، ال mudguard هني يحتاج تبديل بس بنصلحه على مسؤولية ال customer، وهاي الأبواب يحتاجون تبديل بعد بنبدلهم، وهذه ال quarter panel جهة اليمين يحتاج تصليح. طبعا هذه مثبتينه، مقصوص البامبر او الصدام مثل ما تقولون، مقصوص يحتاج تصليح، sorry، تبديل. وال tail light منكسر يحتاج تبديل. هذه طبعا مو شغل وكالة، هاي شغل جراجات عادية. براويكم عقب التصليح شلون راح تكون السيارة قبل وعقب. حتى هني ال mudguard يحتاج تصليح، في طعجات. هاي السيارة وهذه المنطقة اللي قاعدين يشتغلون عليها كامل الأبواب، راويتكم قبل يوم كانت damage. تعديل سحاب الشاصي. هاي السيارة وضعيتها الحين، بنراويكم عقب ما نصلح السيارة.